أنا أقرأ برواية قالون عن الإمام نافع المدني من طريق ابن مهران من كتاب الغاية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله يا رحمن يا رحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى. ما شاء الله سبحان الله ما شاء الله صلى الله عليه وسلم. ما شاء الله. وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. ما شاء الله ما شاء الله. علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى. الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. بارك الله في صوتك يا أخي ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. يا الله يا الله. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى. ما شاء الله عليه الصلاة والسلام. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى. ما شاء الله. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى. الله الله الله. وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. ما شاء الله. علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى.
فتدلى فكان قاب قوسين أو أدنى. اللهم زيد فزيد ما شاء الله. فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى. افتح عليك ما شاء الله يا شيخ ما شاء الله ما شاء الله. أفتمارونه على ما يرى. الثاني يا شيخ ما شاء الله. ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى. اللهم زيد فزيد ما شاء الله ما شاء الله ما شاء الله. إذ يغشى السدرة ما يغشى. ما زاغ البصر وما طغى. لقد رأى من آيات ربه الكبرى. أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى لكم الذكر وله الأنثى. لا اله الا الله وحده لا شريك له ما شاء الله. تلك إذا قسمة ضيزى. إن هي إلا أسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان. ما شاء الله ما شاء الله. إن
أم للإنسان ما تمنى فلله الآخرة والأولى. قارئ को मजमुआ हो गया माशाअल्लाह। بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فأثرن به نقعا فوسطن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير. صدقت يا رب العالمين. माशाअल्लाह माशाअल्लाह। दिल की गहराइयों के साथ माशाअल्लाह, दिल की गहराइयों के साथ इस्तकबाल है आपका। ऐसी क़रात जिसमें अक्सर क़ुर्रा आपकी क़रात में जमा है। रिवायात तो आपने पढ़ी हैं। दुनिया में वो क़ुर्राए किराम जिनसे अल्लाह ने कुरान पढ़वाया, उनके लबो लहजे क़यामत तक याद किए जाएंगे। कारी साहब के लहजे और अंदाज में उन कारियों के अंदाज मौजूद थे। इन अकेले कारी साहब को सुनकर कई कारी साहब याद आ गए माशाअल्लाह। अल्लाह ताला उन क़ुर्रा की रूहों को जन्नत में आला मकाम बख्शे और हज़रत कारी साहब की सेहत में और इनके इल्म व फज़ल में और इनके बरक़ात में खूब अल्लाह ताला उनको आम व ताब फरमाए। इनके फ्यूज़ को खूब फैलाए अल्लाह ताला और इनसे अल्लाह ताला एक आलमी काम ले। जो
خود بھی بڑے قاری ہیں، ان کے والد بھی بڑے قاری ہیں، ان کے بھائی بھی بڑے قاری ہیں، اللہ نے ان کا خاندان قاریوں والا خاندان بنایا ہے۔ آج آپ حضرات کے یہاں مدرسہ تعلیم القرآن میں قاری صاحب کی تشریف آوری صرف اسی مقصد کے خاطر ہوئی ہے کہ اس قرآن کریم کو ڈبے میں بند کرنے کی ضرورت نہیں ہے، اس کو عالم کے سامنے لانے کی ضرورت ہے، پڑھنے کی بھی ضرورت ہے، سمجھنے کی بھی ضرورت ہے، عمل کی بھی ضرورت ہے۔ قرآن کریم کو ہر طرح سے اس کی اشاعت کی آج بہت ضرورت ہے۔ ہم قاری صاحب کے بہت بہت مشکور و ممنون ہیں۔